ايه كنا نستعمله. ما بعرف اذا نعمل تيست صغير هلا فيه الموضوع لانه موجود معنا سايحه فرنسيه مدموزيل ديسيبال مرتريي يا حيو. وانا اللبناني العادي وهي هيك جاي بدي اعرفها على لبنان. فياندر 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 ريكارد للنباع تبقى شغلي للنباع او كونستروي كونستركسيون كله كونستركسيون. ايوا ريكارد سي كونستركسيون. مرحبا شباب. مرحبا بونجورين ريس. ايوا il m'a dit bonjourin, deux bonjour. Oh, le généreux Oliban. Vous, France, bonjour. Nous, bonjourin. Vous, France, santé. Nous, deux santé, certain. Nous, on dit bonjour. Toi, tu dis bonjour. Bonjour, comme. Et vous, vous dites bonjour. C'est pas bonjour. Non, c'est. Regarde, quand c'est ça, c'est.